امت مسلمہ را چے کمی انت؟ 58 ملک غالباً یا 60 ملک، اشانا چے کمی انت؟ سمجھتے نا؟ درسانی ٹیلگانی کلا چمانی دیما، سمجھتے نا؟ اودا غزہ بیچارہ، فلسطین چی وڑ بوگا ایں، مسجد اقصی چی حال بوگا ایں۔ اے مطلب اشیں کہ نیتن یاہو ءَ گوشتا کہ من مطلب اشیں کہ چوشیں آ زانت، آرا شر معلوم انت۔ سمجھتے نا کہ ما یکے را وامدار کتگو، یکے را زامات کتگو، یکے را ناکو کتگو، یکے را چی کتگو، یکے بلیک میل کتگو، یکے را کجام وڑا، کجام طریقہ، ما چے وڑ، چی پیم اشارا پسارتا، شر زانت کہ ما چی پیم I am F ءِ وام داتگا، شر زانت، آ شر زانت کہ ما اشانا چی پیم سیر و آباد کتا، شر زانت، آ زانت کہ مئے دست اودا کہ رسی، آہانا ما چی پیم وتی غلام بنائینتا۔ سمجھتے نا؟ آہانا ما چی پیم وتی غلام، چی غلام تر کتا۔ آ زانت کہ ادا کس نسوری، تارا شر معلوم انت۔ سمجھتے نا؟ آنکھ مچولی کنگی ہر وقتا۔ ایران و اسرائیل مڑگاں، گوشی بیا کہ اشی آرا 400 میزائل جا، اشنا 500 میزائل جا، مرگا یک آری نہ میریت۔ مرگا یک مکسکی نہ میریت۔ او بس میزائل جنوکائی، او ہمیں پیما دنیا را اشن رد داتا۔ تو کیرا رد دیے؟ یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون۔ اللہ پاک صاحب شمے بارہ فرمائنتا۔ اے درو توکا وت مہ وتا دوستاں، جگری دوست۔ دو محبتاں وت مہ وتا، یکی دومی عشق و عاشقاں، ترا منا دھوکہ دیاں۔ بس باز بیچارہ چو دھوکہ وا۔ سمجھتے نا؟ گوشی بچاری، بچاری چون جنگا انت۔ یا وڑے ای جنگ، ہمیں وڑیں جنگ انت۔ سمجھتے نا؟ میں وہ ہمیں جو ہمیں سلنڈر، گیس سلنڈر ترکی، 10 20 مردم با، آ ظالم بلائیں میزائل کپی، یک مکس کی نمی۔ ای پیم یعنی زبرت۔ تو منی عزیزاں، دنیا یکدم انو دھوکہ توکا شتا، یقین بکن۔ مخلوق خوب دھوکہ ورگا انت۔ آ جو حقیقت کارا انت، اللہ ہماہانا شر زانت اور آ بالکل زبردست کارا انت۔ اے بلاں اسرائیل ار بگو تو حماس چچو فوجی جتا، چچو یعنی مجاہد تو جتا یا جت کنے۔ سمجھتے نا؟ الا باللہ، الا دکا زاری جنگ توکا مردم جنگ وبی، ہما یکی کہ جنگ بی آئی ہائی لائٹ کنا۔ باقی چی؟ درو ہمیں گونڈو ہم بجا۔ باقی ہمیشیں درو ہمیں جنین آدم ہم بجا۔ سمجھتے نا؟ ہما گپے گوشی کہ دست نرسی گوں کرگا، دست نرسی گوں لاگا کرگا جائیت۔ اشی میں تفصیل نہ رہی۔ سمجھتے نا؟ بس ہمینچو کافی۔ دست کہ نرسی گوں کرگا، گڑا لاگا، دست نرسی گوں لاگا کرگا جائیت۔ تو ہما قصہ بنتا۔ دست نرسی گوں مجاہداں، سمجھتے نا؟ نو ہمیں بیچارے گونڈو ہم بجاں۔ بیچارگی مطلب اشیں کہ جنین آدم ہم بجاں۔ حالانکہ جنین آدمانی واسطہ بی بی عائشہ فرمانی، من گو یا رسول اللہ، منی دل گوشی کہ من جہاد بری۔ واجہ فرمائے، شما جنین آدم جہاد بس حج ہیں۔ شما حجا شتے بزن شما جہاد شتے۔ شما جہاد مروت۔ ای جنین آدمی کاری نہیں۔ جنین آدم کمزوری، آئی ذمہ داری اللہ نہ کتا۔ اللہ ای ذمہ داری مردینانی سر کتا۔ نو مرچی بیچارگی جنین آدمانی چی انجام ہے؟ خدا قسمیں جنین آدماں گوشتا، مارا ای ظالم اسرائیلی فوجی مئے گوما بدکاری تک کنگا ہے۔ مرچی مئے مسلمان ہرچی قسم خدا تو حیران شے چی یہ؟ اے چونیں خواب غفلت شکار انت، یقین بکن۔ آرا کہ طاقت است، آرا کہ قوت است، آ چیا واب انت؟ چیئے واسطہ ترا چیئے فکر انت؟ افغانستان بچار، شو اسامہ بن لادن بدے نہ شمے حکومتی ختم، شو ختم ختم۔ حکومتی ختم کت ایشان، مئے شمے درسانی دیما انت۔ 2004 ءَ چی نہ کو ایشان۔ لیکن ایشان بھی گوشت کہ مارا وتی رب ءِ سر یقین ہے۔ نصر من اللہ و فتح قریب۔ ایشان پدا وتی کوشش کت، کت، یہاں تک کہ 20 سال لگت۔ 20 سال توکا دنیا ءِ مجاہد تکلیف کنگ بوتا، آنت، قید و بند، صعوبت، شہادت۔ عبدالسلام ضعیف، چونے آ گندگا چی چونی ضعیف، یقین بکن۔ غیرتی ٹکری۔ عبدالسلام ضعیف، اشانی مطلب اشیں کہ چی اشنتی سفیر ات۔ ارے سفیر انچی چیزی تو آرا یک ملک حوالہ کنے، بلے I am F آرا کلام بجنات نا۔ تو کہ I am F قرضدار ہے، گڑا ہرچی بی بی، بس زگار حوالہ کت۔ اشی وتی داستان لکھتا، قسم انسان ونت نہ کنت۔ ای پہ مردمے گوا، ای وڑی غیرتی مردمارا برہنک کتا۔ بالکل برہنک، چی کچک مصر یلہ داتا۔ کجام اذیت؟ من ہمے گپا سک درد بو، گوشی ما اے دگراں نگو، اگاں مارا اشاں برہنک کتا، شما کم از کم چماں جہل بکنے، مارا مچارے، ما شمارا یک روچی نچاراں۔ ای حال بوتا غیرتی، نمازی، عالمی، مجاہدی مردانی، ای حال بوتا امریکہ دستا۔ و باز امریکہ گلاگا سیر نہ کنت۔ امریکہ اے وڑ، ہمے اسرائیل امریکہ ہر روچ مدد پیداک انت، ہر روچ برطانیہ مدد پیداک انت۔ تو وت و یک بلائیں ایٹمی طاقتے، تئی واسطہ پرچہ مدد کیت؟ آ بھی سر عام کیت، جہاز کاینت، فوج کیت، بحری بیڑہ کاینت، سر عام۔ 59 اسلامی ملکانا بگو شما چہ کت کنت؟ اللہ رسول فرمائیں، آخری دور کہ بیت، گژنگ گندے چو کاسگ سرا پر ریچیت، ہمے وڑا سجا کفر مسلمان سرا پر ریچنت۔ صحابہ حیران بوتاں، حیرانی گپے بیت۔ آ دورے ہمے لیول حسابا، غیرت حسابا سوال ات، یا رسول اللہ، گڑا اے سجیں مسلمان زانا کم باں؟ اشانی تعداد زانا کم بیت؟ واجہ فرمائے، اشانی تعداد سک باز بیت، لیکن ای ہما ہارے سرے ہما، مطلب اشیں کہ خس و خاشاک، ای ہما پلار و پتار، ای ہما گج و کپ، ای ہما آپ سبرے یک گجی چہ گیشتر شنی حیثیت ویلیو نبیت۔ شنا کوئی ویلیو نبیت۔ یا رسول اللہ، پرچا؟ واجہ فرمائے، حب الدنیا، دنیا محبت شنی جگرانی توکا پتری۔ دنیا محبت شنی چم و دل کم بند۔ اور دومی، و مخافت الموت، موت ترس، من ممیری، من ممیری، منی زندگی ببیت۔ ای دوئیں چیز، مرچی می دوئیں چیزاں مسلمان تباہ کتن۔ حالانکہ اللہ رسول فرمائے، ذروت، جو اسلام جو چوٹی ہے، سمجھتے ہیں نا، جہاد ہے۔ تو اسلام جو عزت ہے، جہاد ہے۔ اللہ رسول وت جہاد نہ کت، 28 غزوہ واجہ شریک بوتا، 28 غزوہ واجہ وت جنگانی توکا بنفس نفیس شریک بوتا۔ مرچی میں مسلمان حالا بچار۔ نو کہ تو جہاد نہ کنے، مرگ و لازم، مطلب مردمارا شوق ہے نا، یک چیزے۔ نو مرچی نوجوان ون ویلنگ چے بلائی۔ تو کراچی دگہ جاگہ روڈاں برو بچار، موٹر سائیکل ءَ یک ٹیر ءَ چست کناں، آ بزگ سلنسر بنا لگی روگ ءَ کپگ و مرگ انت۔ نوجوان انچو کپگ و مرگ ءَ ون ویلنگ ءِ توکا۔ باز گندی لہتیں جنین آدم اوشتاتگاں چست کن سائیکل ءَ، کہ منا بزاں اے گلا انت۔ مرچی نوجوان ہمے چیزانی توکا انت، چیزی نشہ ءِ توکا انت، چیزی دگہ خرافاتانی توکا انت۔ بس ہمے وڑا زندگی شری تباہ انت۔ اللہ ءِ راہ، اعلاء کلمت اللہ، جہاد ءِ واسطہ اشانا ہچ پرواہ داری نیست۔ تو منی عزیزاں، اگر اے وڑ بیت تو چیش ہمینچکا تک پشت کپیت؟ نا، نا، وتی انتظار ببو۔ باندروچ وتی انتظار ببو، یقین بکن، اے ہما ظالم انت، اے توڑی ہمود تک بس کنت۔ اے مکہ و مدینہ اگر سر نبو گڑا بوش۔ اے مرچی ترا وتی سنگت کنگا کارے کشگ واسطہ۔ باندروچ تی بونڈم بال دنت۔ سمجھتے نا؟ اے چیا کہ وتی پالیسی سر چلنت۔ اشان وتی پالیسی واسطہ ہرچی کنگی بھی کنا۔ سمجھتے نا؟ پالیسی کے ختم، مطلب جو نکل گیا تو کوئی جانتا ہی نہیں۔ پدا گڑا ہمے وڑ بھی۔ سمجھتے نا؟ تو اے درو ہمے وڑ انت، لیکن اے رندا مارنت، مرچی نہ مارگاں اے گپ، رندا مارنت۔ تو بہرحال عزیزان